منفس قدوس يقلص عبانا حجوني قلص عبانا حجوني قلص كنتقنا كمتناي حواريا عبتي سرحات صيون كم هدما أبزي قبائنا نعاورد حجي قوي تملخنا كم بطرس كم باولوس كم توم حواريتك عنت غيفة رحنا قدوس فقرك نسكر نغلو تكبارتك بسم أبن ولدن منفس قدسن حد أملاخ أمين وبزي أبير أملاخنا سلت فتركنا ناب كرسنا سلت سواعخنا ببعينتو قهدون سور ردي سلت هابكنا بزا ليتي زي أحليخا كسابوان زي سلت بصحخنا نمسجنك لنا وقويتا بزا محلت زي حزنك خابز خير كل حليخا بتعبي حياونت كان محرت كان نعخاب زحقوت صبو قبر ترهايك من ركب قبرنا بنتي ناي فور ودخا مدحاني نايس كروسوس رفات نايتا دو ودخا دنقل مريم صلتن نحلوتنا كلهم ممالدنتن سقا زلبسي زلعلم وقالكا زمهارنا صلوتنا دقمنا نبخا مقربا لنا أبونا بسماهي تنبر سنكاي مسجن من قصتها تمتع فقط كاب سماهي كم دخوني كم هو أم مدري يخون مقبعلتنا لو مهابنا زبدلنا كا يقرب لنا نحنا ون نزبدلنا يقرب خمن نبل أفتنا يتأتونا كاكفو أدحننا كمي من قصتن حيلا كبرن نزل ألم أتكاي أمين سلام نعخي ومريم تقاز ملأكي زي أبيهر مساقيو انكابان استي استبارك اخي نايكر صغفر يسوس كأس تبارك ايو وقدست مريم مد أملاخ لمن لنا معنا نهاتان نحجين بقيزي موتنان آمين سبحاتنا أبن نولدن نمنفس قدسن يخون تنتخم دنبري حج خاء نوترو نزل عالم آمين وانجيل يوحنس معرف 16 كاب 20 تشحاتن سقاب 33 بتوم دك مزامرت خا انه حجي بقهو تزارب الخا حنتوكا بمسلا اي تزارب كان كله خمت فلت حد اوكا حتى كاون كم زي دليكا حج فلتنا سلازي خاب املاخ موصا خاون نأمن لنا بلو يسوس كا خمز إلو ملسلهم حجدو امينكم انه خلقاتكم نن بينكم نن نفس فرحكم اتزر ولا نبينيون اتحد قلها جيزي تمتسالا درو اوكا انها متيا دناخي ابو مساء يمو بيني سايكون كون اباي سلام تخطرخبو اذن اقركم اب عالم سببا لكم انتخوني اجخم اني نعلم سئريين حتن نايلومي رابحاي محالتي ناب براغليتوس غزنا منكو حزلو زلنا جيزي في اللابسي ناجيزي تاسعتم بقار لومي زيافير أملا منفس قدوس هياب صنعات كهبنا كلمن كنصلن يدلين يسوس بقار أبدنا يلوم قال أملا ندك مزامرتو مصاعي هيوتون قليل كبزي كوني أقدمو يتنبهالهم كم زلنا بالخاي صاربهم
ኣብ ዓለም ፀበብ ኣለኩም እንተኾነ ኣጅኹም ኣነ ስዒረያ እየ። እዚ ሓደ ካብቲ ኣብ ወንጌል ኣዝዩ ዘፀናንዕ ክውነታውን መግለፂታት ክርስቶስ ኣምላኽና እዩ። ኢየሱስ ንዓይ እንተሰዓብኩምኒ ፈፂምኩም ኣይትበኺንኹም ኣይበለናን። ፈፂምኩም ኣይከሓትሓሙንኹም ኣይበለናን። ፀገም ፈፂሙ ኣየጋጥመኩምን እዩ ኣይበለናን። ኢየሱስ ባዕሉ መንፃግን መከራን ጥልመትን ውርደትን መስቀልን ኣጋጢሞ እዩ። ስለዚ ኢየሱስ ኣብ ዓለም ፀበብ ኣለኩም ክብል ከሎ ብዛዕባ ክርስትያናዊ ሂወት ፀዋዕታና ሂወት ሃዋርያነት እዩ ዝነግረና ዘሎ። ነዚ ድማ ኣፀቢቕና ንፈልጦ ኢና። ሎሚ ብዙሓት ስድራ ቤታት ከቢድ ፆር ተሰኪመን ይርከባ። ፋይናንሳዊ ፀገም፣ ሕማም፣ ስድራ ቤታዊ ግጭት ወይ ዘይምስምማዕ፣ ብዛዕባ መጻኢ ሂወትና ሓሳባት፣ ብሓሶት ፀለሜት ዝብደሉ ዝሳቀዩ ኣሕዋትን ኣሓትን፣ ብፅሙዋ ዝጓዓዙ ኣቦታት ኣዴታት ወዘተ ሕያወትን እሙናትን ሰባት ከይተረፍውን ይሳቀዩን ይሰደዱን ንርኢ። ሓደ ሓደ ግዜ ጎይታይ ሰናይ ክገብር ክፅሕር ከለኹ ስለምንታይ እዩ እዚ ዘጋጥመኒ ዘሎ እናበልና እውን ክንሓትት ንርከብ። እንተኾነ ሎሚ መድሓኒና የሱስ ክርስቶስ ከምዚ ብምባል የሰኻኽረና። ሽግር ኣብዛ ፍፅምቲ ዘይኮነት ዓለም እዚኣ ክፋል ሂወትና እዩ ይብለና። ይኹን እምበር መድሓኒና የሱስ ክርስቶስ መልእኽቱ በዚ ኣይወዳእን። ናይ ተስፋ ቃል እውን ይህበና። ኢየሱስ ትምህርቱ ብምቕፃል እምበኣር ከምዚ ይብል፣ እንተኾነ ኣጅኹም ኣነ ንዓለም ስዒረያ እየ። እንታይ ማለት እዩ? ክፍኣት፣ መከራ፣ ሓጢያት፣ ፅልኢ፣ ሞትን ፀለመን፣ ሕሜታን ናይ መወዳእታ ቃል የብሎምን ማለት እዩ። ኢየሱስ ንዓለም ብዓመፅ ወይ ብሓይሊ ዘይኮነስ ብፍቅርን ብሓቅን ብትሕትናን ብይቕረታን ብትንሳኤን እዩ ዝሰዓራ። ዓለም ንኢየሱስ ፅልኢ ይሕይል ኢላቶም፣ ኢየሱስ ግና ብፍቅሪ መሊሱላ። ዓለም ንኢየሱስ ፀልማት ክዕወት እዩ ኢላቶም፣ ኢየሱስ ግና ሰንበት ፋሲጋ ግን ብርሃን ካብ ፀልማት ከም ዝሕይል ከም ዝስዕር ኣመስኪሩ። ዓለም ንኢየሱስ መወዳእታ ሞት እዩ ኢላቶም፣ ክርስቶስ ግና ተንሲኡ ትንሳኤ ከም ዘሎ እውን ኣርእዩና። ስለዚ ድማ እዮም ኣመንቲ ክርስትና ናይ ተስፋ ሰባት ኮይንና ንፅዋዕ። ስለዚ ኢና እምበኣር ንክርስቶስ ኣምላኽና ህያብ ፅንዓት ትዕግስቲ ክህበና ሎሚ ክንልምኖ ክንፅሊ ዘለና። ንበኪ ግና ተስፋ ኣይንቆርፅን፣ ንቃለስ እምበር ኢድና ኣይንህብን። ንወድቕ እንተኾነ ብፀጋ ኣምላክ ከም ብሓድሽ ብምስጢራቱ ንትንስእ ኣብ እምነትና። ስለዚ ትብዓት ፅንዓት ክህልወና የድሊ። ሎሚ ንመንፈስ ቅዱስ እዚ ክንሓቶ ክህበና። ትብዓት ይሃለኻ ማለት ኩሉ ግዜ ሓያል መሲልካ ምቕራብ ማለት ኣይኮነን። ኣብ እዋን መሪር ኩነት እውን እንተኾነ ንኣምላኽ ኣብ እምነትካ ምቕፃል ማለት እዩ። ትብዓት ፅንዓት ድሕሪ ውድቀት እንደገና ምትንሳእ፣ ተስፋ ኣብ ትቆርፀሉ ፀሎት ምቕፃል፣ ንዝጎድኣና ሰብ ይቕረ ምባል፣ ኣብ ብልሽው ኩነት ከይተረፈ ብቕንዕና ምፅናዕ፣ ወይ ገና ብኣሉታዊ ተኸቢብካ ከለኻ ኣብ ሰናይ ነገር ምእማን። خبركم أحواتن حاتن أبزع علم بزح نجارات كشجرنا يخيليو جن أمنتنا تسفنا كوس دلنا فتينا خنا فكرة يبلنا كريستوس مخنياتو كريستوس درونتون سلعت دك سبات مالت حتيا تسفى مقراط موتن بحلو أقدمو تكروميم بأهار لومي نتنا يسوس تبعاتن سنحاتن زبلك علات نحاز
ነስተንትን برقت سقمات اللونا محرتن دقفن أملاقنا كاب كل سقماتنا كم زعبي فليتنا أمنا نابلقو كنتسلي ناوخن وكال يدلين كان زنان شقرنا نايب حكيهم فقر أملاقن زحلي أملاق إيهم وي كابت شقرنا سكياتنا كان زنان زحيل إيهم مسكالنا حال جيزي خبي ديوم تزتنسأ خرستوس كنا أنسقا موداتا على مساخو مالخو إنا بلي مسانا خمزلو أتسفينا إيو سلازي مبقار كم تخرستوس نعلم نحاتيات كل فتناتاتا لسحري نحنا ولنا علمن نفتناتات زعلمن النسحرلو زيابير هي صنعات كهبنا كنصلن كنلمنن يدلين صلوات قروخ منفس صنعات نحا أبجيزي شجرنان سببانان لنفسنا دقف أبن قبرو نبقع زوق قدسنا أصنحنا دخامنا أصنع أنصار كل فتناتات زعلم كنسعر تبعاتها بنا كبخا أملاخنا زعبي سناي فتنو كفلنا زخيل حيلي كم زيلو نأمنا لنا سوهات نأبن نولدن منفس قدسن يخون تنتخم زنبري حجخا نوترو نزل علم أمين ناب منفس قدوس نايمو فاي تكبار أكيدمي أعلاف سمايويان مسخاخر تنبركخنا قزار سنا مالت بنفسن بسجهان نبخا نوف لنا وزل ألماوي منفس زي أبيهر نحنا نبرهان نزحنخا نتي زي السحات نتصور في الدخان نتحيا الفقرخان نسجد نسخانا نفسنا برهان حيل نخام نحنا أبخان نبر بأخان نكسعفز هلا ويناون أبخايو كابتسقخا بمرحا كنحقزكا كنحزنكا يندلن ولا أتازنا أسد تسعيكا زخونت حاتيات كمفتسام متان كندحين كأها بملوء لبنا نبخا نتسلين بمحرتكا أب كل حساباتنا مرحنا نابرهانكا خنتمتن دمسخا خنسمعن لسناي مخرخا خنكتاتلن سقخا عبنا نبخا خنطبق ندهلين كل انتنانا نعخا نهبكا دمسخا نسمع لنا أبجيزي دخامنتنا بحياونتكا ختحلونا نلمنكا نتننز تشنكرا أقاركا يسوس بمدهساسن ناب حموشتا قنوات أقصالو بمتماتن نخبر دام بمأمانن نابتي بخنا زتوق أقودنو زتسبس لبون بمسكادن نعخانتي ناي دخامنا هلاوي زخون كمنفذ أبلع لخا خين حتى بسكخا ختحلونا أصنعنا نلمنك لنا ومنفس أبن ولدن زخون كمنفس قدوس كل جزء أب كل بوتان قويتا تزارب باريخا يسمع اللخن بالمتان كنكل سكخا هبنا سبحات نأبن نولدن المنفس قدسن يخون تنتخن زنبري حجخا نوترو نزل علم أمين شو حتى هيابات منفس قدوس نمركاب زقبر صلوت او يسوس كريستوس قويتا نسخا ناب سماي كلمة محراكا قبل إلى هوارياتكا تختلتخا نسرحخا نخفصمو منفس قدوس كما تسدد تسفى زحبكا يوم نحنا ونت منفستي نتكبار تسقخان فقرخان أب نفسنا فتصوم نخقبرو فقاتكا يخون نزوم برستي زخونو نايز عالم نقرات كنمنن نتوم نايز العالم زخونو نقرات هرر كنبلز منفس طباب حبنا أمرنا ببرهان ملكته حق خان خبره
መንፈስ ርድኢትን ኣእምሮን ሃበና ንእግዚኣብሔር ክንሕጉሰሉ ክንሕጉስ መንግስተ ሰማይ እንወርሰሉን ወትሩ ኣዝዩ ርግፀኛ ዝኾነ መንገዲ ንኽንፈልጥን ምስኻ ኮይና መስቀል ክንፀውርን መንፈስ ምኽሪ ሃበና ነቶም ንድሕነትና ዝፀረሩ ዕንቅፋታት ኩላቶም ብትብዓት ክንስዕሮምን መንፈስ ፅንዓት ሃበና እግዚአብሔር ንገዛ ርእስናን ፈሊጥና ብናይ ቅዱሳን ፍልጠት ክንዓቢ መንፈስ ፍልጠት ሃበና ንእግዚአብሔር ምግልጋል ጥዑምን ተፈታውን ምዃኑ ክንርዳእ ከዓ መንፈሳውነት ወይ መንፈስ ተወፋይነት ክትልግሰልና ንልምነካ ብፍቃር ኣምልኾ እግዚአብሔር ክንመልእን ብዝኾነ ይኹን መንገዲ ንዓኡ ንኸይንሕዝን ፍርሓት እግዚአብሔር ሓድረልና ኦጎይታ መንፈስ ቅዱስ ብናይ እሙናት ኣርድእትኻን ማዕተብ ዕተበና ኣብ ኩሉ ነገራት መንፈስ ኣበርትዓና ኣሜን። ስብሃት ንኣብን ንወልድን ንመንፈስ ቅዱስን ይኹን ጥንቲ ከም ዝነበረ ሕጂ ከዓ ንወትሩ ንዘለዓለም ዓለም ኣሜን። እግዚአብሔር ስለ ኩሉ ነገር ዝተመስገነ ይኹን። ኃይል መንፈስ ቅዱስ ይገለጽ አባና ሕጅውን ይገለጽ አባና ሕጅውን ይገለጽ እንደገና ከምቲ ናይ ሐዋርያት ኣብቲ ጽርሐ ጽዮን ከምኡ ድማ ኣብዚ ጉባኤና ንዓውርድ ሕጂ ጎይታ ኣምላኽና ከም ጴጥሮስ ከም ጳውሎስ ከምቶም ሐዋርያትካ ሓንቲ ኸይፈራሕና ንቅዱስ ፍቓድካ ክንመስክር ንኹሉ ተግባራትካ